کوئی نہ ہئی۔ صرف ہکو سوال ہے اولاد والیو، جیڑھے ویلے جون جولائی دے مہینے کربلا دی گرمی پوندی ہوسی تے چھت کائنا ہئی قید خانے دے، انہاں بیبیاں تے کیا گزردی ہوسی؟ ول انہاں وچوں ہک نکی جئی ٻالڑی ہئی، 7 سالاں دی، سکینہ۔ ناں ہے سکینہ۔ حاجی صاحب عرف عام سکینہ تھی ڳئے۔ ناں سکینہ پا کے، 7 سال، 8 سال دی بی بی ہئی۔ بوا دی جھولی وچ ٻیٹھی ہوئے، دل تے ہتھ رکھیں۔ بوا دی جھولی وچ ٻیٹھی ہوئے تے اتے ݙیکھیا، چھت تاں ہئی کائنا۔ سویرے پرندے ایں ونڄن ہا، شام کوں ایں ونڄن ہا۔ پچھیا، بوا، پکھی سویرے کیݙے ویندن؟ شام کوں کیݙے ویندن؟ بی بی آکھیا، عمر چھوٹی ہے پر کلیجے آلا ہتھ ونڄ گھتے نی سکینہ۔ سویرے چڳݨ ویندن، شام کوں وطن تے ول ویندن۔ وطن دا ناں آوے ہا، بی بی دیاں چیخاں بلند تھی ونڄن ہا۔ بوا، اساں کݙاں وطن تے ویسوں؟ ساکوں نانے دا مدینہ نصیب تھیسی؟ ساکوں او ڳلیاں جتھے حاجی ترسدے ہن، جتھے امام احمد رضا دے حرم کی زمین اور قدم رکھ کے چلنا، ارے سر کا موقع ہے او جانے والے، انہاں ڳلیاں اچ ول ای اساں ویسوں؟ اللہ دی قسم، ہک ݙیہاڑ امام زین العابدین کوں آکھیس، لالا بابا میکوں ملا چا۔ بی بی پاک نے ملا، امام زین العابدین نے ݙو انگلی کیتی، فرمایا، ݙیکھ بابے کوں۔ ایویں جو سامݨے آئی ہے نا امام حسین دی تصویر، ڳالھ کراں پچاوے سئیں، 7 سال دے ٻال کوں کھیݙݨ دے سوا کیا ہوندے؟ کیا امام حسین دی تصویر نظری ہے؟ بی بی پیراں تے ڈھہ تے آہدی ہے، بابا، میں ٻڈھڑی تھی ڳئی ہاں، میکوں اتنے اتنے دھکے ملے ن ابا، میں اتنے غم سہے ہن، میں ٻڈھڑی تھی ڳئی ہاں، میݙے چلݨ دی طاقت ختم تھی ڳئی ہے، میکوں سݙا گھن اپݨے کول بابا، سݙا گھن۔ سال بعد، سال بعد لٹیا پھٹیا قافلہ۔ یزید آکھیا، ویندی ہے بی بی ٻال ٻچے گھن ونڄے، سر نمی ݙیندا۔ بی بی آکھیا، میں باوفا بھیݨ ہاں، میں سر گھن کے ویساں۔ یزید آکھیا، سݙ مارے سݙ۔ حسین آواز ݙیوے چا تاں گھدی ونڄے۔ بی بی فرمایا، اوں لعنتی کوں آکھ، بھیݨ، ہݨ تاں میں اڄڑی ودی ہاں، میݙا بھرا او ہے، میں مدینے وسدی ہوواں، سݙ ماراں حسین، میکوں بھرا اوں ویلے جواب ݙیوے ہا۔ اڄ اڄڑی بھیݨ کوں جواب نہ ݙیوے۔ ایندے ول ڈھیر سارے واقعات ہن، تاریخ اختلافات ہن۔ ہک تاریخ آہدی ہے کہ اتھائیں مدینے بی بی گھن ڳئی سر آپ دا، مدینے شریف ہے، دھڑ کربلا وچ ہے، کجھ آہدن حلب وچ ہے، با اختلافات روایات۔ بس میکوں اتنا پتہ ہے کہ اگر حسین اے کم نہ کریندا، تیری نہ مسیت ہووے ہا نہ پکھے۔ سوال ایہو کم پیا کرے نا۔ بالکل پورا 1 گھنٹہ، بشیر علوی صاحب آکھیا 1 گھنٹہ پورا تھی ڳیا، تقریر میݙی ختم تھی ڳئی۔ اے 2 منٹاں دا میݙا سوال ہے، اے جواناں نال ہی ہے، ٻڈھڑیاں نال ہے، زمینداراں نال ہے، نعت خواناں نال ہے، پیراں نال ہی ہے، میکوں اپݨے نال ہی ہے، علماء نال ہی ہے، نقیباں نال ہی ہے۔ میکوں صرف ایہو ݙسو، اتنا سارے ستم حسین ہیں واسطے سہے ہن جو زنا تھیندا رہوے؟ حسین ٻچڑے ہیں واسطے کوہائے ہن کہ چوری تھیندی رہوے؟ حسین ہیں واسطے ٻچڑے مرائے ہن جو شراب دیاں بوتلاں دکاناں تے ملدیاں رہون؟ کیا حسین ہیں واسطے لڑیا کہ مسجداں ویران تھی ونڄن؟ کیا حسین ہیں واسطے لڑیا ہا کہ بیٹیاں دے سر توں ردا چھک گھدی ونڄے؟ کیا حسین ہیں واسطے لڑیا ہا کہ قرآن صرف قسماں واسطے رکھ ݙتا ونڄے؟ میکوں پتہ ہے جیڑھا ہک دفعہ میکوں سݙے، ول کینی سݙیندا۔ سچی ڳالھ نی بھاندی کہیں کوں، کوڑ جو ڳیا رچ اے۔ ایں کوڑ دے بدلے مال بیگانہ ویندا ساکوں پچ اے۔ پر اے سوچو، سونے چاندی نال نہ رلدا کچ اے۔ لکھ پئے کوڑ دے پوچے مارو، سچ ہمیشہ سچ اے۔ I am very nice مسلم اکھاوݨ والو۔ کبھی حسین کی شکل کے بارے میں پڑھا؟ کبھی حسین کے عمل کے بارے میں پڑھا؟ حسین کا کردار کیا تھا؟ حسین کے افکار کیا تھے؟ حسین چاہتا کیا تھا؟ اگر حسین کے افکار کا پتہ نہیں تو محفلیں منانے کی کوئی ضرورت نہیں ہے۔ لڑو نہیں، پاکستان زخمی تھی چکے، ایکوں زخمی نہ کرو، لیکن خدارا 10 منٹ ٻہہ تے سوچو۔ اللہ فرمائے، نحن اقرب الیہ من حبل الورید، میں شہ رگ دے نیڑے ہاں۔ کتھے ہاں؟ اندر رات ٻیٹھے تساں ݙسو کتھے ہاں؟ اللہ کیا فرمایا، میں کتھے ہاں؟ زور دا ٻولو، کتھے ہاں؟ تے جیڑھے ویلے بندہ شراب پیندے، شراب کتھوں لنگھدے؟ او ٻول وے، ویری نائس مسلم، ویری گڈ مسلم۔ مولوی از بیکورڈ، مولوی تھرڈ کلاس، مولوی چھیلے، نو نالج وداؤٹ کالج۔ اساں تاں چھیلے ہیں، ساکوں نالج کینی۔ توں ݙس حسین دی ݙاڑھی کتنی آئی؟ حسین دا علم کیا؟ نحن اقرب الیہ من حبل الورید۔ خدا اتھاؤں، شراب اتھاؤں۔ تیکوں حیا نہیں آندا؟ تیکوں شرم نہیں آندی؟ کون سچ آکھے؟ سچ آکھو، مرا گھتے نن۔ ہݨ تاں تقریراں خوشامد تیار ہن۔ بے شک بھلے ول نہ سݙیں، پر اگر میں ٻیٹھا مریندا واہ کوڑ، آ میݙا گریبان پکڑ، سید آلا حیا نہ کر، تلے لہا ݙے۔ اگر حقیقت ہے، میں سید تیݙے پیراں تے پٹکا رکھینا۔ او تیکوں واسطہ ہی حسین دے خون دا، جتھے 10 گھنٹے سپرے کرینے، 10 گھنٹے ہوٹل دے گزر ویندن، 5 منٹ نماز واسطے ہی کڈھ چا، 5 منٹ تاں کڈھ چا نماز واسطے۔ اللہ کے حضور میں سر کو جھکا کے دیکھ، ملتا ہے کیا نماز میں، سجدے میں جا کے دیکھ۔ اے سال دا سوال ہے، میکوں ہک سال بعد لیٹر لکھ کے ݙسائے، کیا حسین اسی لیے لڑا تھا؟ اگر تو اسی لیے لڑا تھا تو میں بھی یہی کام شروع کروں۔ 100 دے پچھوں 50 روپیہ سود۔ میرے نبی فرمایا، جیڑھا 1 روپیہ سود دا کھاوے، سمجھے 70 دفعہ سکی ماں نال زنا کیتے میں۔ تقریراں ہن، سب ڈرامے بازیاں پروفیشنل کم شروع کر ݙتا ڳئے۔ پیراں سمجھے قرآن تعویذاں واسطے آئے، مولویاں سمجھے قرآن تقریراں واسطے آئے، نعت خواناں سمجھے قرآن نعتاں واسطے آئے، حافظاں سمجھے قرآن شبینیاں واسطے آئے، قاریاں سمجھے قرآن تجوید واسطے آئے، زمینداراں سمجھے قرآن قسماں چاوݨ واسطے آئے۔ اللہ دی قسم، قرآن دوزخ توں بچاوݨ آئے، جنت وچ داخل فرماوݨ آئے۔ قرآن مکمل ضابطہ حیات ہے، قرآن قانون ہے، قرآن آئین ہے۔ اگر حسین دے متھے لڳݨے، کل حسین دے پیش تھیوݨے، حسین دے عمل نبھا، رعب نال نہیں۔ ہتھ ٻدھی ٻیٹھے، ہتھ ٻدھی ٻیٹھے۔ اللہ دی قسم، تیݙا قبر دا کوئی ساتھی کائنی۔ کلھا ہوسیں، کھاسیں گلا، کٹیسیں کلھا۔ جیڑھی ہائے ہائے کر تے کیتو کمائی، ویلے آخر تیݙے کم نہ آئی، تے ول قبراں تے کئیں آوݨے۔ انہاں لفظاں تے دعا پنداں۔ اگر کہیں دی دل آزاری تھئی ہووے تاں معافی منگداں۔ وما علی الا البلاغ۔ میݙے نال میݙا ٻال ہوندے۔